si aad dhulku heli kartaan nin adag baa la taliyay oo Soomaali oo Soomaalida yaqaan si aad dhulku heli kartaan kuna badbaadi kartaan muwaadiniina ku noqon kartaan kuna tartami kartaan ruuxna ku dooran kartaan idinkana la idinku dooran karo sameeya waad sidaas maxay taaliy idinku ahmaara inaad jiye ka tartantaan oo la idin doorto oo wax dooratan oo muwaadiniin noqotaan laabta garaacda hal wada ay ku noqon karaan halkii wadada ay beefiriyeen marka hal goor xawn baa lagu baraarigo baa oo dhulkiisi oo dhan ba in geed kasto cambi uu ruux qaato marsuday yaa la isku dayay waad ma bas dibir ayar burreer reerkii meeshan tagana shoo reerka ugu dhowaa umbuuri umbuudada ka galay waad isaga reerkii oo laabta garaacanaya oo kuwii reerkan ha ay garab ordayaan annaga wiilkanaga wada lahayo ma oroma ka yimid oo ku dhex weynaaday yaa u codaynayo mar walba uu ololeeya annaga soomaali aanu go'aynaan oromiya ku biirayna kolkii la xoqona oromu noqonba asalkiisa oromu noqonba intii soomaalida ahayd buu duudsiyayaa uu ku dhexaynaya ugaas baanu ahay buu leeyahay meeshan u shaad tolmaa intu soo tashay uu qadaflaynaya asalkiisiina waa oromo oromo inuu ku celiyuna rabaa degmadii asalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu kulan wanaagsan saaxiibayaal kusoo dhawaada barnaamijkan oo aad si toosa uga daawanaysaan erer tv karamarla tv iyo jijekabal barnaamijkan waxaan ku eegi doonaa qowmiyadda axmaarada oo u muuqata in gudaha ethoobiya lagu ugaarsanayo islamarkaana qaybba dhinac ay qowmiyad gaaraha u midhamidhaysanayso xagga tigreega laga soo galay federaalkii ismahayaan xagga soomaalidan hadda waxaa moodaa in qabiilada soomaalida ay ku biirayaan qowmiyaddii axmaarada markay micin weyday waxaa ila jooga saaxiibka cabdiraxmaan magacaygu waa barreel kacase isaga ayaan bal arrintan wax ka weydiin doonaa aduu eebaha wadira ogolaada cabdiraxmaan soo dhowo wandhawa qowmiyadda axmaarada ahayd waxaan maqli jiray qola heblaayo qalin baa ku dhacay qoladii in badan iskibrinaysay u arkaysay dadkan ethoobiyaankaha iyo dalka iyo wax walba iyagu inay leeyihiin maanta ilaahay wuxuu moodaa inuu lagu sallido uun meel cidihii dhinac walba macnaha ciddii ugu dhoweyd in lagu sallidaa moodaa hadday tigre noqoto hadday fadaa noqoto haddan xagga soomaalida sii galayaan baa layihi soomaali waan iman doonaa bal axmaaradii xaalkeeda seeyah axmaaradii waxay haysteen axmaarada labay u kala jabtay axmaaraha laho axmaarihii ma jirto maanta labay u kala jabtay labadii baana isku cadowa hay labadee weye marka bal aad u tabdhe axmaaro tikree la weeraraysa axmaaro kale maate axmaaro tikree intay soo garqaado axmaaro kale la weeraraysa marka ma qabiilo kala jabay sida soomaalida may waxay u kala jabeen adaaf bay u kala jabeen ilahay waa isku dara axmaarada bb iyo axmaaradii faano labay u kala jabeen cadowey isla noqdeen waraan waa inagii xoogaha ku sheegaynay in axmaaradii bb in axmaaradii faano iyo tigreegii waanwaan u dhexayso maxabiisna laysdhaafsaday waxaa ku xigay axmaaradii bb iyo tblf oo tigreegii inay haddana isku dhacaan dagaalo dhowr hina dhex maraan shalay u dambaysay waxay ka qabsadeen marin muhiim oo labadii gobol ee laysku haysta ka mid a degmo aada muhiim u ah alamaata tigreegi baa qabsaday dagaal laba maalin oo gogoosa socday iyo tigreegi kula wareegay alamaata jub weyn baa halka axmaare kasoo gaadhay addis ababa waa kuwii usoo dirsaday in unuga faanadii waa kuwii iyagana hal dhumayo hal dhaan raacay laga dhigay meel kasta oo lagu arka axmaaro waa u dagaal walaala dagaalamameel kasta oo lagu arko jigjigo iyo goda iyo deegaanka soomaalida mooyaan waa wixii axmaara marka waxay samaysay meel kasta waddanka o dhan bay ku nooleyd oo dadka in iyadu iska leedahay moodaysa moogtahay waddanka o dhan maadaama ku nooleyd gobol kasta oo deegaan kasta oo ka mida deegaanada waddankan ethoobiya laysku dhaho wa haysato ka soomaalidaba ha u batee axmaaro shacabahoo degan baa jirta axmaaradii marka weysa baabusha ciidan bay samaysteen waxaa la qiyaasayaa oo dadka u dhundulale ay sheegayaan ku dhawaad shan iyo toban kun oo ciidamada faana si toosa uga tirsan oo fikirkooda aaminsan inay jigjigi oo keliya joogaan oo ma ciidama marka waa dad ciidan ahaana laakiin dharcada ma tababaran yihin sayna u tababarayn military ay ka mid ahayn hadday doonaan oo marka wa dee xaggaas ka yimaada marka ethoobiya wixii kor ka yimid oo dhan oo ciidanaa meesha dharcad ku ah waad hal maalin baa deegaanka soomaalidu ay u gacan qaadeen oo afar kun
يحرى يايق قبطان هاي هذا وحالة جي ما له أبي يقول لي حيلة طابرك هواص هلا طابرة هلا طابرة وات سعد إنه أنك لحري الله بكون يتشكر وملتري توبي أوتر سنة يدو عشان مشاهد كل نوع مرك واحد جديد ودوين معناه بحيبة شو لا واحد بيرت وطاء بضيلك وطاء واحد إنك أبي أو ودر على هو إنه فعناك بيرت إنه وحكو بيرت أي أنت مرك اللي جيبان أحمر هذا مرة مريس عندك بكوس عضة حق وان فهمه من مريس بكوس عضة ديري دبا أدي سو مرة جودي أحمر مرة جودي أحمر حق تكريق ويسايا ورمضي ويسايا تشي لكن نبض كتشوين هذا تشي هذا وحليه قبل لي سمارة كبيرية تشي مرة كتشوين إسك تشوين ميسي ده هذا أحمر كوك أحمر هذا تشي الله صدر قاضي أبي علي نمتوش بكوي هراء بكي لقى سو كوا كوس لقصر ربو كوار ما الله من موته توشوي بلو ريجا مرك أبي قالوا ما يلبو قبنا يا حكوا مرك أنتو تكتيا كوا قبطين ولا أحمر تكتيا عالي أوه ده ده هلا نبي هلا راع لا قديم واد أنت هنا تيد عن ما كواي فكرين وين ملاني وين فكرين وحيدين ورسي عطل كوه الكرتان كو بقولك أحمر ما الله ولا كم قضية واساس وأحمر وكرادي سي عدول كو هيل كرتان نين ادق بالت لي الصومالي الصومالي ده يقان سي عدول كو هيل كرتان هي كون بدبادي كرتان مواطنين كون نقو كرتان كون ترتمي كرتان روحنا كو دوران كرتان ايدين كان لايدو كو دوران كرو سمهيا وات سدا سمحيتا لي ايدين كو احمارا اذا تجيه كترتنتان او لا ايدين دورتو او وخ دورتان او مواطنين نقوتان لابتا غراعد هل ودا يكون نقو كران هل كي وضعت ايدي في ريال مركة؟ هيا هل كي وضعت؟ حصوبة مركة وحصوبة حي غير ريالة هنجيك جيك دقن كم ده اينا يكون بيران او اياغ النقضان او اياغ النقضان هيا او ريال كي مركة يكون بيران اي الحقوق النقضان الحقوق النقضان ريال كي سوحوا سميان من نصميان حدين لسويق هذين ريال كي اياغ يرتبط كالقلان وانا ريال بان ادهان ريال ويان قال يكون بيران قال يجيك جيك دقاء وحد عليه وان أرين تكون بيرتان كي وأرين أدو عليك وحد عليه وان صومالي قبيل بميل بودقية صما واساس روح مركة قبيلك ماشى دقنا نهين يا قبيلك دحما واساس كل جي مركة مدي كرو وار رولنا كم جذا كرو منا نسان كرو منا بيران كرو عدو كلنا سمع عليك كرو عدو كلنا سمع عليك كرو وات هدو واحد دليلنا كل جي مك ما بيحك كرو واساس نيو حاجري ريبوت لنا وحوي متجدي هاي وأبو تيبر وين هذا الملايين بعث أنا وارك وات ولا قلب ودي وارني بالبلين وارني بالبلين وات شو كل كيو الدولة دي يحبوا جبرني أساس مشروع الدولة دي يحبوا جبرني أساس بعثوا لكن أبورا أم باون فاري لها هرك يسوي بودي وين هو حلو قيس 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 أساس meel hadda qorto qoys baale qoyska qoys ba ka sii le qoyska hoosa sii le waasaas kulka u dambaysa saddex iyo afar ruux buu dhaxayna dhulki waasaas saddex iyo afar tii ruux waa marka dhulki say dooraan ka yeeli ninki marka reer Puntland ee gode beerta ka abuurtay goor dhaw baa uu lagu baraarugo baa oo dhulki si oo dhanba in geed kasto cambi uu ruux qaato marsuday yaa la isku dayay waad ma was dhibir ayay burreer reer ki meeshan tagana shoo reer ka ugu dhawaa umbuuri umbuudada ka galay waad saw reer ki oo laabta garacanaya oo kuwi reer kan ay garab ordayaan anaga wiil kanaga wada lahayo yu yimid waad beerti hada dadkii wada ka tagana isagoo qabiil kamida passport si wada yu garacsadaa oo leh beerti waad xamaaradi markaa waxay rabtaa inay qaadato qoys fere oo garacda inay qoys fere oo garacda balashay inay qaataan bay rabaan waad ugu hada marax laakiin waxay ahay inay mid وكلا كلا جمع هذا هذا غير كينو هدي ونن أحمر إسلاميو ودين تي توحيد كوا قبطه حكا بدل إن الله شذي هر يا نصب ذي هر وحب هنا يا هبل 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 وأديك هو أبتر صدق أباه حنا قرية إن غير كيني كمدة وأساس وأنا شخص وشخصي وأساس غير كيني كمدة يون قرية إن هبل وأساس وما على ده إن هبل بمركه وحب يي وحب قال يي وحب جذب كتشو وطنك وأساس gabadha du guursanayo lama oranayo wa xamar waxa la diwaa in hebel soo in hebel ay ku joogi bud weeyaan magaalada ka buuxa waasaas
وطنك وكيف حرق أحماروي فربضنا أنت لسوء إسلامي وشخيني يا جوي لكن يو قبيله اسكت دوبا درسنا درسنا تاسع لبضن معها كإيمان كرا معها خطره كإيمان كرا وحا خطره كإيمان كرا قبل يقول سريان وضع إسلامي مهيان لقد نحن بإنه دح قليان وإنه برانيان وإنه دح وينانيان من أبي يسا كورس دي كمان دوانانين وات أبي يسا نين كورس دي إساقوا بيديلي سوما إنت يارتها بحلما قنين كارتو لكن يديلي إساق يديلي وات قرسم سو قرسم ما سو قبيل مدى قناء هذا قويس أحمارة كيمد ما أرامة كيمد وكل حوين هذه يا أعلين يا مر البول ولا يا أنا والصومالي عن قاعينا نورم يا كبيرينا كل كله حقنا أرام النقمة أسل كيسب أسل كيسب أرام النقمة أنت الصومالي ده هيدا بدوتسي يا وكل حين يا هو جالس بارو هاي يقوله يا ماشان وشاط طلما أنت صوت الشيء وقد فلين يا أسل كيسين وأرام أرامين وكل عليون الربع دقمدي كون مركب تيا خلاص خلاص تيا خلاص صوت أصل كيسو أحمر، تيجي تيجي أحمر إني يرى طلع عضي يسوي بريلة، وحقا نتيجة أقطع هذا كل شيء بالعرض ده. زار جنس. استغفر الله. وح وصوا مرك وح وان ولا برا النج. شيء عام براكت قال الناس عمر المجد. نبى وحوي ولي سقارة سمي برتو. وح سولف فهمك ما برتو. وح ده أرام أساس سميس. أرام ما ذي أساس سميس. أحمر عشر وق هذا. أرام أساس سميس. هذا تقال نيوبورس مكان حدا يا شعب كان جرس مدقن. سيبا قبيل كلامنا كشاه يريو بوليسك أولاد بنا حتى الله وات ماشي اللي سواركو وإذا ركتو مالك استنيو بوليس قري وات يلحب هذا كل ريدان شعب أكشيه واساس لا مروحو كم بدا ويعران نيو بوليس كنو وش عجونا بحاقان واساس لابد أنه حبت الريدي ساي والابد أنه أرماء أصل كودي هوري لكن ماشي كتر سنة كسو نحكوري كأو كأو وشوغي ربع إذا ماذا الصومالي ده يا شعب كان اللي سنعسيه لا يسكت دروا وقد تبينا شعب كمرك حبتك وقعدنا بحبتك عرته واساس مرك حبتك ده ما هو يدعتي إن عندنا نقول سكوت جسران إن ده أرما ما كون بيرينا قول كفي ده أهو لنا سيد اللي نيجي قط واسدة واحد هدا هاي كم قطع جارس دور الوقتك اللي ليه قوي الصومالي ما كون بيرين واحد هدا ما دام ده هنا وكاتري واحد مش شو عيدا بيبني هنا ده كم كل حق عيدا بنغذين ملغي وحنا سدون يهين بو اي هولك السودان نما كان اكثر نف بو قيسات سردون نما وما جاي يي والله من البريزر يور غارغان وات كان ذاك وتر بانك مغدين هي لكن احمارو اني ما انت تشيكي الصومالي كبيرتو ديغا الصومالي دنا هل ويل او درا ولاها بارلمان احمارو كو قودايو ان لا ترحيلو حغار لا دمير نما دنا الصومالي دمير لا دمير لا انت الصومالي هي دول دول لكن هذا هو لفسك وقف وانقص أبيرة يا كورو مسلم يا ما ذكر تقال له سو سيء إلهي بيوت الله وحي قلب قوته روح كذي يا تدك بيرة ما قويس ما ما تبى تدك بيرة قويس لنا صو إسلام يا محقود يا هو إسوا إسلام ماشي سيسك جو معنا والله إسلامي لكن نقص أبيرة أنا نقص أبيرة إسلامي مساجد قلت لي ما وقعد دينتي واحد كبر كبر دينتي يسمح إن صومالي الموقت دينتي ماشي دول تكره لكن دينتي قبيل كان إسكون الله نيك قبيل كاس جور وأسل دور سومي دهنا. كي. وكان أكو بيرة. قبيل كان أكو بيرة. والنوع كلا. إيه. يلا أركي دهنا. مشكل. مشكل هو ولا أحمر نكوينا. مركا. أحمر هاي إسلامته. تيجي تيجي هدي تشوكتو. محمو. محمو. إيه. لكن. هذا بحوق بيكون تجنت هيسك تجناتو. إيه. لكن كارك الصومالي جا إيه قبيل هذا. إيه. مستغلة ينا قادم ينا حقنا. هذا فيري. نيك أحمر كيه. ما ترتم كره حقوق ترتنا ماله لما طورن كره سنة وحمد طورن كره تيجي كسيب وادي كره مو يعني تيجي كصومالي ده صار أحمرة بهر دار كصعدة ما ترتم كره لكن هذا مركو قبيل كبيره وعلي ونا ترتمي أنا ريه بلو ليه أنا ريه بلو ليه صار في صومالي كتشب سنة مش على مركب حكسة بحية وحكسة بحية إن صعبة وصعبة دي صعبة ضمير كذا لي ضميرة ويلة كذا لي دميرا ويل ده يا تي اي سي ده غوسي صوت دميرا ويل ده مركه ايتوبيا ابي يحمر واحد كان حيينا انه مخسيو احمر يدا وسنا كان بتصن بي جوجتي او اسلامي نين او انه كوسو بيرينا قبيل بنا كده اسك جوجتو وهاي انت ما يصير يوحيل قبيل لا بدل ما يصير يوحيل
قبيل كيران سكتوا أديه حبيب أحمر الدورة من أحمر ويستقوم بعريسهم استغفر الله وهذا قاعد بما سيادة وليال وعلى هذا عجيب كهذا كده على مقالة دقيقة يا كسو جويني برامج كان واحد لين قومية أحمر هذا أو مقطع جوده يتوب بهذا المركز اللي جوجو إن لما جم رئيسنا إياه وأن إيجدونا بروحه كسو كرة تاني كلن دمبي وحنا كلنا في ناس سياسيين وتقولي صاحب بيان.